ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى دەيدىغان بىر ساھابە ئۆتكەن. ساھابە كىراملارنىڭ ئىچىدە مۇشۇ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قولىنى تۇتۇپ، ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولغان. شۇنىڭدىن تارتىپ ئىمانىنىڭ ئۆزىگە زىت كېلىدىغان ئىشتىن بىرنى قىلماي ياشىغان. ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دەۋرىگە كەلگەن چاغدا رۇملۇقلار بىلەن قاتتىق چوڭ بىر ئۇرۇش بولغان ئىدى. رۇمنىڭكى شۇ ۋاقتىنىڭ ئۆزىدىكى ئەڭ چوڭ باشلىقى بولغان قەيسەر دېگەن ئىنسان، ئەشەدە مۇھەممەدنىڭ ئەگەشكۈچىلىرى بەك جەسۇر، بەك ئىماندا مۇستەھكەم دەپ ئاڭلىدۇق. مۇشۇنىڭ ئۆزىنى قولغا چۈشكەن ۋاقتىدا ساق-سالامەت بىزنىڭ ئالدىمىزغا ئەكەلسەڭلار دېگەن. مۇشۇنىڭدىن بىر ئىمتىھان ئېلىپ باقساق دېگەن چاغدا، ئۇلۇغ ئاللاھ تائالانىڭ خاھىشى، مەشىئىتى بويىچە ئابدۇللا ئىبنى ھۇزاپەتە سەھمى ۋە ئۇنىڭ كەينىدىكى ئەگەشكۈچىلىرى مۇشۇ رۇمنىڭ قولىغا چۈشۈپ قالغان. رۇملۇقلار بۇ زاتلارنىڭ ئۆزىنى تىرىك پېتى ئاشۇ نېمىنىڭ قېشىغا ئەكەلگەندە، قەيسەرنىڭ قېشىغا، قەيسەرنىڭ ئۆزى ئىسلامنىڭ ئۆزىنىڭكى مۇشۇنداق زىددى بولغان خىرىستىيانلىق دىننىڭ ئۆزىنى ئەشەگە ئەكېلىپ، ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى رەزىياللاھۇ ئەنھۇغا خىرىستىيان بولغىن، بىز سېنى قويۇپ بېرىمىز دېگەن چاغدا قەتئىي ئۇنىمىغان. خىرىستىيان بولغىن، ساڭا بىز مۇشۇنداق مۇنداق دۇنيا ئوقەتلىرىمىزنى بېرىمىز دېگەن چاغدا، ھەزرىتى ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى رەزىياللاھۇ ئەنھۇ قەتئىي ئۇنىمىغان. شۇنداق ئۇنىمىغاندىن كېيىن، بۇنىڭغا قايتا، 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 قايتا مۇشۇنداق تەشەببۇس قىلسىمۇ، ئىماننى يانغىلى ئۇنىماي، ئەڭ ئاخىرىدا رۇمنىڭ باشلىقى، ئەي ئابدۇللا، سەن خىرىستىيان بولغىن، دۆلىتىمنىڭ يېرىمىنى بېرەي دېگەن. ئۈچنىڭ بىر ھەسسىسى، دۇنيانىڭ، پۈتۈن دۇنيانىڭ ئۈچتىن بىرىنى سورىسا، ئىمپېرىيە دەپ ئاتىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى رۇم ئىمپېرىيىسى دۇنيانىڭ ئۈچتىن بىرىنى سورايدىغان شۇنداق چوڭ ھاكىمىيەت. دۇنيا مۇشۇ پۈتۈن ھوقۇقۇمنىڭ يېرىمىنى بېرەي، دۆلەتنى تەڭ سورايلى، سەن خىرىستىيان بول دېگەن ۋاقتىدا، ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، سەن ھېلىغۇ يېرىمىنى بېرەي دېدىڭ، پۈتۈن مۈلكۈڭنىڭ ھەممىنى ماڭا بەرسەڭ، كۆزۈمنى بىر يۇمغايمەن، خىرىستىيان بولغايمەن، ئېنىڭ كەينىدىن كۆزۈمنى ئاچقايمەن، ئاللاھ تائالانىڭ دىنىغا يەنە كىرىۋالغايمەن. كۆز يۇمۇپ ئاچقۇنچە ئىماندىن يانغىن، ئېنىڭ كەينىدىن ئىمانغا يېنىۋالغىن دېسەڭ، مەن مۇشۇنىڭ بەدىلىگە پۈتۈن مۈلكۈڭنىڭ ئۆزىنى بېرىمەن دېسەڭمۇ، مەن قىلالمايمەن دەپتۇ. مەن قىلالمايمەن دەپتۇ. شۇنداق دېگەندىكىن ئەڭ ئاخىرىدا ئاچچىقلاپ، قازاننىڭ ئۆزىنى دەرھال تەييار قىلىڭلار دەپ، چوڭ بىر تاش قازاننىڭ ئۆزىگە ئاشۇنداق ماينى قۇرۇپ، ئېنىڭ سۈيى يېغىنى قاتتىق چۈشۈرتۈپ قاينىتىپ، ئېنىڭ ئۆزىگە ئىككى دانە ئادەمنىڭ ئۆزىنى زىنداندىن ئەچىقىپ، ئەشەدە مايغا تاشلاپ، گۆشىنى ئىيان، سۆڭىكىنى مىيان قىلىۋېتىپ، ئېنىڭ كەينىدىن ئەمدى خىرىستىيان بولدى. مەن بولمايمەن دەپتۇ، ما قازانغا كىرىسەن دەپتۇ. قازانغا كىرسەم مەيلىكى، ئىماندىن يانمايمەن دېدى. شۇنداق ھالەتتە تۇرغان چاغدا ئەمىسە مانى تاشلاڭلار قازانغا دېدى. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى بىر ياغاچنىڭ ئۈستىگە ئېلىپ، ئېنىڭ ئۆزىنى ئاشەدە قازاننىڭ ئۇدۇلىغا ئەكېلىپ تاشلىغىلى قوپقان ۋاقتىدا ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتتىق يىغلاپ كەتتى. يىغلىغىلى تۇرغاندىن كېيىن، بۇ تۆۋە قىلاي دەپ يىغلىغان چاغلا، دەرھال ياندۇرۇپ ئەكىڭلار دەپ ياندۇرغاندىن كېيىن، ئەمدى خىرىستىيان بولامسەن دەپتۇ، ياق دەپتۇ. ئەمىسە ئۇنداق بولسا نېمىشقا يىغلايسەن؟ قازاندىن قورقۇپ يىغلىدىڭمۇ دەپتۇ. ياق، سېنىڭ قازىنىڭدىن قورقۇپ يىغلىمىدىم. سېنىڭ ئازابىڭدىن قورقۇپ يىغلىمىدىم. نېمىشقا يىغلايسەن ئەمىسە ئۇنداق بولسا دېگەن چاغدا، ئابدۇللا ئىبنى ھۇزاپەتى سەھمى رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكىن، مەن شۇ ۋاقتىدا ئۆزەمگە ئۆزەم دېدىمكىن، ئى ئابدۇللا، سەن ئۇلۇغ ئاللاھقا ئىشەنگەنلىكىڭنىڭ بەدىلىگە، پەيغەمبەرگە ئىشەنگەنلىكىڭ، ئىمانىڭنىڭ بەدىلىگە ھازىر قازانغا تاشلانغىلى قوپتۇڭ. كاشكى بەدىنىڭدىكى تۈكلىرىڭنىڭ سانىچە جېنىڭ بولغان بولسا، تېنىڭ بولغان بولسا، يەنە قازانغا تاشلانساڭ، يەنە تىرىلسەڭ، يەنە تاشلانساڭ، يەنە تىرىلسەڭ، يەنە تاشلانساڭ، يەنە تىرىلسەڭ، مۇشۇ بەدىنىمنىڭ تۈكلىرىنىڭ سانىچە جېنىم بولسا، جەسىتىم بولسا، مۇشۇنىڭ بىلەن بىر ئاشۇنداق، بىر قېتىملىق تۈكنىڭ باراۋىرىگە بىر قېتىم ئۆلسەم، بىر قېتىم تىرىلسەم، مانا مۇشۇنى ئارزۇ قىلىپ يىغلىدىم. سېنىڭ قازىنىڭدىن قورقۇپ يىغلىمىدىم، دېدى. شۇنداق دېگەندە، ئەمىسە مېنىڭ پېشانەمگە سۆيەپ قويغىن، سېنىڭ يولۇڭنى ئېچىۋېتەي، دەپتۇ. سەن دېگەن مۇشرىك، سەن دېگەن پاسكىنا ئىنسان. سېنىڭ پېشانەڭگە سۆيەپ قويۇشتىن ئۆلۈمنى ئەلا بىلىمەن. ئەمما ئۆزۈمنىڭ كەينىدىكى نۇرغۇن 70-80 نەپەر قېرىندىشىم بار. مۇشۇنىمۇ بىللە قوشاپ قايتۇرۇپ بەرسەڭ، مەن پېشانەڭگە سۆيەپ قوياي، دېدى. بۇنىڭ بىلەن ماقۇل دەپ ئاشۇ يەردە قەيسەر پېشانىسىنى چىينەپتى. پېشانىسىگە سۆيەپ قويدى. شۇنىڭ بىلەن ئۇ 70-80 نەپەر مۇسۇلماننى قىپ بەردى.